ہاں سے شروع ہونے والے اسلامی بچوں کے نام حامد، زبان عربی، معنی تعریف کرنے والا، حمد کرنے والا۔ نام حاکم، زبان عربی، معنی حکومت کرنے والا۔ نام حاتم، زبان عربی، معنی سخی، بہادر، دلیر۔ نام حاذق، زبان عربی، معنی دانا، عقل مند۔ نام حادث، زبان عربی، معنی نئی چیز جو پہلے ظہور نہ ہوئی ہو۔ نام حالم، زبان عربی، معنی خیالوں کی دنیا میں رہنے والا۔ نام حاور، زبان عربی، معنی تعریف کرنے والا۔ نام حبیب، زبان عربی، معنی رفیق، ساتھی، دوست۔ نام حاضر، زبان عربی، معنی موجود۔ نام حسن، زبان عربی، معنی نیک، اچھا، خوبصورت۔ نام حسان، زبان عربی، معنی بہت بہتر۔ نام ہاشم، زبان عربی، معنی خطرناک۔ نام حسنین، زبان عربی، معنی اچھے لوگ، نیک۔ نام حسیب، زبان عربی، معنی حساب لینے والا۔ نام حشمت، زبان عربی، معنی شان۔ نام حسرت، زبان عربی، معنی خواہش، تمنا۔ نام حشام، زبان عربی، معنی شان و شوکت والا۔ نام حمزہ، زبان عربی، معنی شیر۔